تعرفون موقع وناس متوفرة بيه حرفيا كل ال brands، كل ال jewelry، accessories، كل شي انتو عاجبكم راح تلقونه بموقع وناس. طبعا تشوفون هذا الكلام الحلو اللي يجنن، اللي هو موقع وناس مسوي تخفيضات توصل 80% على موقعهم. طبعا تقدرون تنزلون اول شي البرنامج، من اول ما تسوون swipe up يوديكم على البرنامج. الاشياء اللي عنده تجنن. طبعا هذا الفستان انا جبته، okay؟ مثل ما تشوفون هذا الفستان عليه 50% تخفيض، okay؟ فوقاها عندي لكم 15% تخفيض، يعني يصير 65% off من سعره. ما تتخيلون الخامة مالته ايش كثر راقية، تجنن. طبعا مثل ما تشوفون التوصيل للرياض من يوم إلى 6 أيام ويوصلكم الشي تردوه. طبعا الفستان بقي بيه كم قياس وكم قطعة، جد بنات يهبل. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله.